ادا ڇا واقعو ٿيو آهي؟ واقعو سائين صبح جو مان سائين واري پمپ تان جيلاني پمپ تان سائين شهباز علي شاهه واري پمپ تان ڊيوٽي ڪيون هيلپر آهيان اچان پيو ته لال سين جي تي همراهه ٽي ڄڻا بنا بوٽ جي صرف ٽوپيون پاتل انهن ٽي ڄڻا اچي ٻه هٿيار هيا ٻن ڄڻن وٽ هٿيار هيا انهن اچي مانکي جيڪو آهي ڌڪو به ڏنو گار ڏئي مانکي موٽر سائيڪل ڇڏيو انهن ڪو ٿورو وڙهڻ جي ڪوشش ڪئي مان ليڪن انهن چيمبر پنهنجو تيار ڪري گولي ماري جنگ ۾ مانکي. اهي ڦورو هيا. ها چون جا موٽر سائيڪل نني تي سيني ۾ ماري. ڪهڙو موٽر سائيڪل هيو تو؟ 125 مانجي سر 2026 ٽيون ڏينهن گاڏي ڪڍي آ. اڇا. جي ها قسطن تي گاڏي ورتل آ مانجي. پوليس آئي آ؟ پوليس سر ڪا به نه آئي آ ان ٽيم تي. پوليس اسان وڃان پيو مڱريا پمپ تي اتي بيٺي هئي ٻه ڄڻا سپاهي بيٺا انهن کي چيم ته بابا مان کان موٽر سائيڪل پوري ڪري ويا آهن چي ڪٿان ڪري آيا آهن مان چيو هتان ڪري آيا آهن بس ڪاڏي ويا هيڏي ويا. بس اتي نثار پمپ تي ٿي موٽي آيا آهن چيائون ته وري توهان ڪوشش ڪرو هلو ٿاڻي تي پوء ڏسون ٿا بس اها ئي انهن جي هو هئي.